جيئن ڪو ڀلو واپاري بازار مان ڪا پنهنجي لاء سٺي شيء چونڊيندو آ ته ڀلو دوست به پنهنجي لاء سٺو دوست کي ائين ئي چونڊيندو آ. سو دوست ڪلهي ڪانڌي هوندا آهن، دوست وقت جهڙا هوندا آهن، دوست پلاندن جهڙا هوندا آهن، دوست هر هميشه ڏکي سکي وقت ۾ ڪم ايندا آهن. مولا علي عليه السلام جو فرمان آ سڃي ۾ سڃو اهو آ جنهن کي دوست ڪونهي پر دوست هجي گوشت کائڻ وارو نه هجي سمجهي ويو ڀلي دوستن جو قدر ڪيو دوست به هڪڙو سمجهو ته معنيٰ انمول تحفو آ ڇو ته ڀاء رسندو پرچندو دوست رسندو نه پرچندو ڇو ته هيري جي برابر آ هيرو ڀڄندو اهو نه ٺهندو آ سون چٻو ٿيندو ٽيڙو ٿيندو اهو ٺهندو سونارو ان کي ٺاهي ويندو آ پر دوست ٽٽو ڪڏهن به نه ٺهندو. سو مان وري به انهي دوستن کي اهو پيغام ڏيان ٿو ته ٻيلي ڀلي دوستن جو قدر ڪيو، جيڪي دوست توهان کي عزت ڏين ٿا، ٽيم ڏين ٿا، وقت ڏين ٿا، انهن جي وقت جو قدر ڪيو، انهن جي ٽيم جو قدر ڪيو ۽ ڀلي دوستن کي هميشه.